مرة ثانية. يا اخي مرة ثانية والله يا ما تبقى عليك اضربك الحيطة دي. والله رب الكعبة انا اروح طوالي رق فيه. هاي اسمعني، هاي والله اضربك لا الحيطة دي. تمسك، لا تمسك، والله لا. يا زلمة اديك كفات ثاني. تكني مرة ثانية، مرة ثالثة بقيت والله يقول رصاصة. اسمع ده والله هسه دينا، والله يا عزيز اخليك تاخذ جواجك فوق، ما كسرت قريت كده لا كيلو برا كد منعون. سيريس، انت ملايون، انت ملايون. ما يجي ناس وسخ. انا والله خليتك عشان علي ده، لكن والله وش هذا؟ هسه اخش انت معك مسافر جوا، كله عرب. اخش كله معك عرب جوا بس. الا تصير لك رقبتك دي. اوعى كلام كثير ودي انت شايف نفسك من ليش اخر كلمت ابوك يا اخي. كود؟ ليش كلم كود؟ ليش؟ وسخ. ليش؟ والله خايف خليتك بس. هسه دينا بديك. انت شايف نفسك لين عزيز، عزيز اخ نعال ابوك لابو عزيز ذات وعطيت تقف قدامي يا اخي ما تمسكني. خلاص خلاص بس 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 بس. عندها لك علامك. خلاص خلاص. علامك. وما خليه يقول على هنا. ليش انت كلام مساكت؟ ليش كلام مساكت؟ ليش كلام مساكت؟ والله ليش كلام مساكت؟ يا اخي بلا تكسر راس. يا همام. انا جيك والله تضرب بالحجر، والله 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 اسمع الحليفة دي ما اكسر لك رقبتك على دنا حلقة والله يا عزيز. اخير لك ليش تمسك كلام أدبك مساكت؟ وتروح. ليش؟ كلام وسخ. وسخ ليش كلام انت؟ اقول لك اتكلم معاك وسخ في وسخ. ويش عندك انت؟ اوعى ثاني تقف قدامي. انا والله ما داير الناس تجي، لكن والله يا عزيز والله لا تكسر لك رقبتك والله. اوريك ان شاء الله انا. خلاص زيدان زيدان. يا اخي ما يسالوا.